سرائیکی دی غزل۔ میݙے دل تے ہے راج مٹی دا۔ کیا بات ہے۔ راج مٹی دا۔ میݙے دل تے ہے راج مٹی دا، کیوں جو کھانداں اناج مٹی دا۔ کیا اچھا ہے، واہ واہ۔ میݙے دل تے ہے راج مٹی دا، کیوں جو کھانداں، کیوں جو کھانداں اناج مٹی دا۔ اور تھیوے کݨ مݨ تاں مہک ویندا ہے۔ واہ۔ تھیوے کݨ مݨ تاں مہک ویندا ہے۔ تھیوے کݨ مݨ تاں مہک ویندا ہے۔ میݙے وانگوں مزاج مٹی دا۔ میݙے وانگوں مزاج مٹی دا۔ تھیوے کݨ مݨ تاں مہک ویندا ہے۔ واہ۔ میݙے وانگوں مزاج مٹی دا۔ واہ۔ تھیوے، میݙے دل تے ہے راج مٹی دا۔ واہ۔ کیوں جو کھانداں اناج مٹی دا۔ اور تھیوے کݨ مݨ تاں مہک ویندا ہے۔ آہا۔ میݙے وانگوں مزاج مٹی دا۔ میݙے وانگوں مزاج۔ اور ہے تاں گڑیا مگر ہے شہزادی۔ اچھا۔ ہے تاں گڑیا مگر ہے شہزادی۔ مگر ہے شہزادی۔ ایندے سر تے ہے تاج مٹی دا۔ ہے تاں گڑیا مگر ہے شہزادی۔ خوبصورت سئیں۔ ایندے سر تے ہے تاج مٹی دا۔ ہے تاں گڑیا مگر ہے شہزادی۔ کیا بات۔ ایندے سر تے ہے تاج مٹی دا۔ اور ٻال مفلس دا کیݙا خوش ٻیٹھے۔ ٻال مفلس دا کیݙا خوش ٻیٹھے۔ ٻال مفلس دا کیݙا خوش ٻیٹھے۔ ہک بݨا کے گراج مٹی دا۔ ٻال مفلس دا کیݙا خوش ٻیٹھے۔ ہک بݨا تے گراج۔ ہک بݨا کے گراج مٹی دا۔ اور کیویں دھی کوں غریب پرناوے۔ کون گھندا ہے ݙاج مٹی دا؟ بھائی، سبحان اللہ۔ کیویں دھی کوں غریب پرناوے۔ کون گھندا ہے ݙاج مٹی دا؟ کون گھندا ہے ݙاج مٹی دا؟ کیا بات۔ دوبارہ، دوبارہ۔ کیویں دھی کوں غریب پرناوے۔ کون گھندا ہے ݙاج مٹی دا؟ کون گھندا ہے ݙاج مٹی دا؟ کیا بات ہے۔ اور نال مٹی دے پیار کیتا کر۔ واہ جی واہ، واہ۔ نال مٹی دے پیار کیتا کر۔ تھیسیں ہک ݙینہہ محتاج مٹی دا۔ نال مٹی دے پیار کیتا کر۔ تھیسیں ہک ݙینہہ محتاج مٹی دا۔ اور ہک کٹورا نشانی ݙاݙے دی۔ ہک کٹورا نشانی ݙاݙے دی۔ کٹورا نشانی ݙاݙے دی۔ سانبھ رکھیم رواج مٹی دا۔ ہک کٹورا نشانی ݙاݙے دی۔ سانبھ رکھیم رواج مٹی دا۔ ہک کٹورا نشانی ݙاݙے دی۔ سانبھ رکھیم رواج مٹی دا۔ اور خبرے مٹی توں بھیڑا کیوں پوندے؟ کیا بات۔ خبرے مٹی توں بھیڑا کیوں پوندے؟ خبرے مٹی توں بھیڑا کیوں پوندے؟ ہے تاں واثق سماج مٹی دا۔ بھائی واثق ایندے کتنا اچھا ہے۔ بھائی واثق کتنا بھرپور ہے ایندے۔ خبرے مٹی توں بھیڑا کیوں پوندے؟ کیا بات۔ ہے تاں واثق سماج مٹی دا۔ گڑیا والا سی، گڑیا والا۔ ہے تاں گڑیا مگر ہے شہزادی۔ ایندے سر تے ہے تاج مٹی دا۔ تاج، تاج۔ اور کیویں دھی کوں غریب پرناوے۔ واہ۔ کون گھندا ہے ݙاج مٹی دا؟ کیا بات۔ واہ۔ مہمان خصوصی ہو۔ جڳ تے جتنے کمال دے رنگ ہن۔ جڳ تے جتنے، جڳ تے جتنے کمال دے رنگ ہن، تیݙے صدقے جمال دے رنگ ہن۔ واہ۔ جڳ تے جتنے کمال دے رنگ ہن، تیݙے صدقے، تیݙے صدقے جمال دے رنگ ہن۔ اور اڄ او لہجہ نہ خوش مزاجی ہے۔ اڄ او لہجہ نہ خوش مزاجی ہے۔ تیݙے منہ تے اٻال دے رنگ ہن۔ اڄ او لہجہ نہ خوش مزاجی ہے۔ تیݙے منہ تے اٻالھ دے رنگ ہن۔ کیا بات ہے، دوبارہ عطا تھی۔ اڄ او لہجہ نہ خوش مزاجی ہے۔ آہا۔ تیݙے منہ تے اٻالھ دے رنگ ہن۔ شعر ݙیکھسو کہ اڄ میں ساوا لباس کیا پاتے۔ آہا۔ اڄ میں ساوا لباس کیا پاتے۔ اڄ میں ساوا لباس کیا پاتے۔ اڄ عجب کوئی دھمال دے رنگ ہن۔ واہ۔ اڄ میں ساوا لباس کیا پاتے۔ اڄ عجب کوئی دھمال دے رنگ ہن۔ خوب۔ اور ہس کے ابھرے جو بانگ سجھ سݨ کے۔ واہ۔ ہس کے ابھرے جو بانگ سجھ سݨ کے، سمجھو بانگ اچ بلال دے رنگ ہن۔ ہس کے ابھرے جو بانگ سجھ سݨ کے، سمجھو بانگ اچ بلال دے رنگ ہن۔ کیا بات ہے واثق سئیں، واہ۔ مہربانی جناب۔ کہ دل دے مرشد دی اڄ خدا ڄاݨے، سرخ اکھ وچ جلال دے رنگ۔ آج کی اس محفل کے مہمان خصوصی بہت خوبصورت کلام سنا رہے تھے۔ اب ہماری یہ جو اس تقریب کے دو سیشن تھے، پہلا اپنے اختتام کو پہنچتا ہے۔